انور، خیر ایں، تو چو پریشان ئے؟ راست گوشے عطا جان، ما پریشان آں واقعی، بلے ما نزاناں منا کجام گناہانی سزا ملگ ءَ۔ منی دعا بھی قبول نہ بیگ ءَ آں۔ ما باز پریشان آں عطا جان، باز پریشان آں۔ انور منی برات، آ اللہ غفور رحیم ایں، صبر بکن، اللہ پاک تئی درستیں پریشانیاں دور کنت ایں۔ ناامید مہ بئے، خیر بیت ایں، اللہ بادشاہ۔ تو راست گوشے عطا جان، ما زاناں اللہ غفور و رحیم ایں، اللہ ءِ خزانہ رحمت ءَ چہ خالی نیاں، بلے ما نزاناں منی دعا چیا قبول نہ بیگ ءَ۔ ما تہجد واناں، ما دعا کناں، بلے پدا بھی منی دعا قبول نہ باں، نزاناں چے وجہ ءَ قبول نہ بنت۔ تو راست گوشے، من ہمے سمجھتا کہ مئے دعا قبول نہ بنت، بلے مرچی ترا ما گندگ ءَ آں، تو ہوں مئے وڑا پریشان ئے، تئی دعا ہوں قبول نہ بیگ ءَ آں۔ علیم، چیا چو بئیگ ءَ؟ مئے دعا چیا قبول نہ باں؟ منی براتاں، شما گوشت کہ مئے دعا قبول نہ بیاں۔ من بھی زاناں کہ مئے دعا قبول نہ بیاں، بلے کدی شما سوچتا کہ مئے دعا چیا قبول نہ بیاں؟ کلی ما ہمے سوچیں کہ مئے دعا قبول نہ بیگیاں، بلے ما کدی نہ سوچتا کہ وجہ چی ایں۔ منی براتاں، وجہ ہمیش ایں کہ ما اللہ ءِ کرا دعا نہ کنیں، ما خواہش کنیں۔ ما اللہ پاک ءِ کرا ہما چیزے خواہش کنیں جو مئے حق ءِ واسطہ بہتر نہ۔ اللہ پاک وتی بندہ ءِ واسطہ ہما چیز عطا کنتے کہ آئی ءِ دین و دنیا دوئینانی واسطہ فائدہ مند بہ بی۔ منی برات، اللہ پاک انسان ءِ گوما کدی بھی غلط نہ کنت۔ انسان وتی گوما وت غلط کنت۔ غلط خواہشانی پشتا روت۔ جب آئی ءِ خواہش پورا نہ بینت، گڑا اللہ پاک ءِ گوما شکایت کنت۔ ہمے گوشی کہ منی دعا قبول نہ بیگ ءَ۔ مئے مسئلہ ہمیش ایں کہ ما اللہ پاک ءِ کرا دعا نہ کنیں، ما خواہش کنیں اور ما کوشش نہیں بکنیں کہ ما اللہ پاک ءِ نیمگا دعا بکنیں، وتی خواہش مکنیں، تو انشاءاللہ مئے دعا قبول با۔ اللہ پاک ءِ خزانے ءِ تو کوئی کمی نیست۔ مرچیگا چہ ما ہمے عہد بکنیں کہ ما ہر چیزے کنیں، آئی توکا صرف و صرف مئے دعا بہ بیاں، خواہش مہ بیاں۔ تو راست گوشے منی برات، تئی من لک منت واراں۔ تئی ہبر منی دلا لگتاں۔ واقعی ما دعا نہ کتا، ما خواہش کتا بیتا۔ یا اللہ، منا معاف بکن یا اللہ۔